السلام علیکم ناظرین، گدان براہوئی ٹی تمام ہروک بنوکا سنگت آتے اسلم شاکر نا سلام مرے۔ ناظرین، اینو نن تو ننا گدان ٹی ننا مست ئنا سنگت آک محترم جناب غلام حسین عابد صاحب، ڈاکٹر سعید احمد تبسم صاحب، عظمت ندیم صاحب اور کنے تو نمے ہم چارے ننا سنگت آک ولدا بسن ننا گدان ٹی۔ اور سنگت آتا ہندا خوشی خواہش مسنے کہ بھئی اینو نن شاعری کپنہ بلکہ نن تولنہ میٹھا مجلس کینہ۔ کنا خیال است خواہس کہ بھئی دا میٹھا مجلس ٹی نم ننا سنگت آک ارے، نم ہم نن تو اوار مبو۔ تو کل آن مست نن عابد صاحب آ خواست کینہ کہ عابد صاحب نی بھلو وخت اس شاعری کرینس، مطلب ادب نا زیہا کاریم کرینس، داڑے ظاہر ہے بندغ ءِ بھلو مشکلات بھی بریرہ، آسانی بریرہ۔ نی تینا مطلب زندگی ٹی دا دوران ٹی کوئی اسہ ہندنو انت اس ہراڑا نی تین تو تینٹ مخانس؟ یقیناً ڈاکٹر صاحب، زندگی ٹی بھاز انگا معاملات آک بندغ تو مریرہ۔ جی۔ بندغ ءِ تینے آ تینٹ مخنگ ہلیک۔ نن او زمانہ ٹی این جی اوز اسے ٹی کاریم کرینہ، ننے سرکاری نوکری نا سخت ضرورت جی، اسک۔ جی، بالکل حقیقت ہے۔ تو انٹرویو سے آ ہنانک نن، کاغذ جمع کریسنک۔ کنے پارے پائے پن نا دیر؟ ای پاٹ غلام حسین عابد پن ءِ کنا۔ پائے عابد باوہ نا نا پن ءِ؟ جی۔ ای پاوہ جی نا، عابد باوہ نا کنا پن افک، تخلص ءِ کنا۔ پائے دا اچھا۔ تخلص انت سے پارہ؟ ہرا انٹرویو ہرفیکہ۔ اچھا، اچھا۔ سمجھدار اس ئس، لیکن جان بوجھ کے، جان بوجھ کے۔ جان بوجھ کے کنتو دا ہیت آتے کرے۔ جی، جی، جی۔ پائے ای پاٹ تخلص کرے، بس مطلب شاعری کینہ زرس، ادیب آتتو تعلق ءِ ننا۔ ہاں۔ پائے اچھا، شاعری کیسہ، ادیب آتتو تعلق۔ کل آن بھلا بے ادب آک نم ارے، پین نا نیاڑی تا زی آ شعر تفنگ ٹی ارے۔ یار، بھاز جوان، عجیب ءُ واقعہ ءُ گڑا کنے جند آ کنا مخنگ ہلکہ کہ یار، انت پاننگ ٹی اسٹ، انت او جواب تسنے انت او جواب تس، بالکل۔ ناظرین، دا اسکہ غلام حسین عابد صاحب ہرا کہ تینا زندگی نا اسہ واقعہ اس پیش کرے۔ دہنو واقعہ نن تو افسر داسہ کنے داکان پد ای کرے، ڈاکٹر سعید احمد تبسم آ گزارش کروٹ کہ عابد صاحب تو ننے مخفے، نی ننے ہوغفسا مکیسہ۔ نی ہندنو نا کوئی واقعہ اس مطلب ہراڑان نی بھاز دکھی مسس؟ سر، دکھ ئنا پاننگ بھاز مشکل ءِ، اظہار کننگ۔ مطلب چنکو جی ہاں، جی ہاں، جی۔ گڑاس تاکہ ننا ناظرین آک منت تاکہ زندگی ٹی دا کل تو ہندا جی ہاں، جی ہاں۔ حادثہ غاک مریرہ، جی ہاں، جی ہاں۔ ایکسیڈنٹلی نن پانہ تاکہ او ننا ہرا کہ ناظرین آک اگہ کبھی اوفتا ہندنو مشکلات مرے تو او داڑان ڈس ہارٹ ای پاوہ مفس، سر، مطلب نا پریشان دا مفس۔ سوال بھاز مشکل ءِ، دانا بجائے پین نی سوال اس کنے۔ دا سخت سوال اسے۔ اچھا، تو سعید صاحب، نی شکار، پکنک دونوں کرینس؟ ہاں، بالکل، بھاز کرینن۔ تو نی تینا پکنک نا کوئی ہندنو اسہ واقعہ اس کر، ہراڑان نن بھی مخن، نی بھی مخن، ناظرین بھی مخن۔ بالکل، بالکل، بالکل۔ سر، ننا کہ ارے اسہ ٹائم اسے آ ننا کہ ارے سینٹر اس ئس، اوٹی ننا شاگرد آک بھی ئسر۔ جی، معذرت اٹ، انت ئنا سینٹر اس؟ جی ہو، English language centre. English language centre, English language centre. Tuition نا اور انگلش لینگویج سینٹر اس ئس۔ اوٹی ننا شاگرد آک بھی ئسر، اینو چونکہ موسم جمری ءِ، پر مننگ ٹی نے، جمر ءِ، موسم ءِ خناٹ ہمو کنا است آ بس واقعہ۔ اچھا، جی، جی۔ گڑا نن پروگرام اس کرین کہ ارے ٹیچر آک اور اسٹوڈنٹ آک کوئی 20 اس اسن موٹر سائیکل آتیا۔ ہندن خضدار آن پیشن ہنان جاگہ سے آ پانہ بھائی پکنک ءِ، بس قدرتی نن ہنان جمر بھی ئس اور پھر بھی شروع مس۔ اچھا، پھر ہے ہمو ٹائم آ کہ شروع مس، نن سالن بالکل تیار کریسن کننگ نا ٹائم آ۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ داسہ پھر شروع مس تو ہچو پین جاگہ بھی الو کہ نن تینے ڈکن و داڑے ارغ کنین۔ نن پانہ بھئی داسہ دا پھرا بھروسہ اف اور دا جل ٹی بھی توسنن، دیر بھی بریک، بس جلدی جلدی دا ارغ آتے کنبو، بس بش مرینہ۔ بش مرینہ۔ کل دہن گوڑ توسر، داسہ کننگ ءِ شروع کرے، پھر بھی ہندن اسپیڈ شروع مس۔ دا سالن کسر چھٹتوسہ۔ او مزید نما سالن آک ودسا۔ ودسا ہنارہ، کٹنگ نا جاگہ۔ اچھا۔ او سر، بس یہ دا واقعہ کنا وخت است آ بریک۔ مطلب نم است ٹی دا خوش ارے بھئی، کڑائیس کنے نا، روغ بھی ہندن مسر، اسل آخری ہم دیر جوڑ مسر۔ تو بھاز جوان ناظرین، دا اسک ڈاکٹر سعید احمد ہرا کہ اسہ جوان ہنینو واقعہ اس بنفے ننے، اوکان پد نن کانہ محترم جناب استاد ندیم صاحب نا کنڈا، ہرا کہ ارا کتاب نا مصنف ءِ بھی، اور ارا کتاب بھی لکھانے۔ نن اوڑان ہرفینہ کہ او ننے تینا زندگی نا انت واقعہ اس بیان کے۔ ضرور، ضرور۔ کوئی واقعہ ضرور دلچسپ، کوئی بھی عالم براہوئی ہم ہرفے درے۔ غفار، بسم اللہ۔ شاعر انگا بندغ۔ بھائی، کوئی امر واقعہ۔ ناظرین، اسہ شاعر اس، اسہ عاشق اس، ولا ارا کتاب نا مصنف۔ او بننگ نا مطابق عابد صاحب پاننگ ٹی کہ او کتاب آک بھی عشق نا شاعری نا زیہا۔ عابد صاحب نا پاننگ جو تا کنتو۔ ای ہندن پارے یا پاپے ای دادے ہندن چلیفوٹ۔ خدا چلو۔ ہاں، بالکل ہندن چلیفو۔ بالکل۔ او بھائی، زندگی۔ سوال کیسے گیا تو نہیں، شاعر لیکن ای ہندن وائرل مرینہ۔ ناظرین، نن نما اجازت اٹ، نمے آ اجازت خواہنہ۔ دا اسرہ کنا سنگت آک، چنکی نا ہرا کہ بھاز وخت، بھلو وخت اس کنتون اوار مسنو۔ معذرت اٹ اینو مچہ خواہفین تا، موسم بھی جوان اسک، پھر جمر اسک، نن پانہ مچہ تولنہ محفل کینہ۔ اور سعید صاحب شعر اس بھی بنگن مالو نا پروگرام ٹی خنارے تا۔ ناظرین، the channel ننا و نما کل ئنا چینل ءِ۔ The channel subscribe کننگ، لائک کننگ، شیئر کننگ ننا و نما کل ئنا ذمہ داری ءِ۔ دانا بھلا وجہ دادے کہ اگر نن the channel ءِ مونا درون تو سمجھہ کہ نن تینا زبان ءِ درون، دا تینا زبان کیسہ خذمت سے۔ ہنداتون اوار ای نمے اجازت خواہوہ، اللہ نما نگہبان۔